اڇا هل. گاڏي ۾ ٻڌايان ٿو ته هلي نٿو ها ڇو؟ ٺاهڻ کان ڇو ڏاڍو اچ. تو مان مال ڪڍان ٿو ها هل. هون اي داڻا ڏي ته کاڌي ويندو گاڏي ۾ ڍڪائي ته هڻ کا بخار آ پو. چنڊ. ڪاڏي ٿو وڃي خير ته آهي؟ پيڙهي تي ٻيو ڪاڏي؟ هاڻ پيڙهي تي مينهون کپائبا آهن، ڍور کپائبا آهن، تون ايڏو سڃو ٿي آهين گڏهو کپائين ٿو. ادا اصل هي مان وتو 22,000 ۾. 22 ۾؟ 5 ڪلو داڻو ڏيانس ٿو کاڌيون ٿو وڃي. گاڏي ۾ ڍڪايانس ٿو گوڏا کوڙي ويهي رهي ٿو پوء کپايانس نه ٻيو ڇا ڪيانس. جانور اسان تون گهڻي ماني کائيندو آهين ويلي تي؟ ٻه. هي پنج. هي. ها بابا ته ٽي ته وڌيڪ کائيندو نه وڏو آ ته توکان. ٽي ته کائيندو نه. هاڻي ڳالهه ٻڌ لعنت هوڏي جيڪي پڙي تي واپاري هن نه. ها. توکان هوشيار هن. اڇا. ٻول ڏئي توکان کڻي ويندا تون صرف مون کي 200 ڪميشن ڏي کپائي مان ڏيانء. گهڻي کپائي ڏيندين؟ تون گهڻي وتو؟ 22 ۾. 22 بابا هاڻي 2000 ته کوٽ ڪندو ئي نه ظاهر ڳالهه آ. 15 ۾ وڪڻايس تنهنجا يار 200 ٿيا. ابا منهنجو آ بس تون ڇڙو گڏ هل مان سان. ها. مان اتي ڏس ڪيئن ٻول ڏيان ٿو گڏهو تنهنجو کپائي ٿو ڏيان. هائو. هيڏي ڏس. ٺيڪ آ. 200 وٺندومانء. ها 500 ڏنامانء. اچ پويون اچ. ها هل هل. تازو مٺو تازو مٺو گڏهو هي گوبر گڏهو تازو گڏهو مٺو مٺو گڏهو. گهڻي جو ادا؟ سائين هي گڏهه جي رقم بابا واپاري گهڻا آهن واڪ ٿيندو. چپ ڇو نه ڪري ٿو. هي مٺو تازو گڏهو چريا هي اهڙو گوبر گڏهو آ زبردست هي بابا 14,000. نه ڀاء ڪجهه. هلي آ 14,000 هلي آ 14,000. 13 ڪري 13. مان چوان 14 تون چو هي ڏس ڏس مست ٿي مست هر ڪم ۾ اسپيڊ هوندي اٿسي. نه ڀاء اهڙو ڪم نه ٿو کپي هر ڪم ۾. ابا تنهنجا گهڻا آهن؟ 13. ابا تون گهڻا ڏيندين؟ 14. 14,000. 15. 15 تنهنجا گهڻا؟ تون گهڻا ڏيندين؟ 18,000. تون جهلي به هلائيندينس ڇا؟ ها سائين ايندئي نه هونئن ئي تون جهلي هلندو هوندين. 50,000. هيڏي آ بابا تون. هيڏي آ هيڏي آ هاڻي هيڏي آ وات پٽيا. پئسا روڪ روپيا ئي نه ٿي هن کي. پئسا روڪ. پئسا روڪ روڪ هاڻي. بابا مان يقين ڪري ٻڌايان شيء ٿي. صفا ڀلو آ. گوبر گڏهو تو وٽ پئسو نه هجي سارين جي جڳهه تي پاڻي ڏيس به ڍؤ ٿي وڃي ٿو. هلتي هلتي ويهي رهي. گڏهه گاڏي ۾ پاڻ ڍڪي گوبر هي لکن جون گويون کٽيندو لکن جي هي ته هن کي چنڊرائي آ. جلدي ڪر مان کي. هي ته مالڪ کي چنڊرائي آ نڀاڳي کي ههڙو ههڙو سردار کپائبو آ. چيڪ لکي ڏيان يا ڪيش ڏيان. ڇڏ ڏيونس نه تون چئين پيو 22 50 ۾. ڇڏيس ههڙو مان کي هن جي خبر ئي نه هئي ته هيڏو ڪو ڀلو آ يار ڇڏيس مان نه وڪڻندم. اڙي نه نه ته 50 دادا نه وڪڻندم نه ڇڏيس. اڙي 50 گراهڪ بيٺو آ. مان چيو لک ڏي يار هيڏو گوبر هي. اڙي تون چئين پيو 20 ۾ هي 50 ملي ٿو. نه ڏيندم ايڏو ڀلو آ مان کي خبر ئي نه هئي. اڙي چئي هيڏي اڙي چريا هي. يار هي ڪيڏو ڀلو آ ڏسين ٿو نه داڻي کان بغير پاڻي تي هلندو هي گويون کٽيندو لکا پتي ٿيندو 50,000 ۾ وڪڻان. اڙي وڪڻ. نه ڏيندم يار. اڙي هيڏي بيهه چنڊا. نه هي نه ڏيندم. اڙي صفا نڀاڳو آ. ته هيڏي ڳالهه ته ٻڌ نه. چپي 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 چپي. ڇا آهي؟ هيڏو ڀلو هي گويون کٽندا آهي مان کي خبر ئي نه هئي. او لعنت مڙئي تعريف ڪيان پيو انهن کي واپارين کي بليڪ مين ڪيان پيو واپار ائين ڪبو آ نه انهن کي ته چوندم نه گوئر آ مٺو آ تازو آ هي بابا بغير هن جي داڻي جي به هلندو آ تنهنجي گڏهه ۾ ڇا آهي؟ يقين ڪري 14 15,000 به نه ڪندو هنن کي چنڊرائي جا مڙئي ٻول ڏنا مان نه واپاري انهي کي چئبو آ نه. او بيٺو ٿي خدا جو. هاڻي بيٺو ٿي هليو ويو هاڻي بيٺو ٿي. کپائي ڏي سڏ ڪري هاڻي. هاڻي اڳوڻي کائو اڳوڻي چوائي پيو کپائي ڏيائين. ڪائي ڪائي گڏو. هل هل نڀاڳو ڀيڻ آهي گڏهه کپائيندا. ابو ٻيو ڪو گڏهه ڪائي هيڏي نه چل هل. لعنت گڏهو کپائڻ هل مونکي گڏهو کپائي ڏي لک جي ٿي. هاڻي هو ڏي پيو 50,000 ان مهل ڏيس ها نه. 10,000 ڏيندو مان نه کپائي ڏي. هاڻي هاڻي آڱوٺو کپندو يا هي گڏهه کپائڻ آيو آ. وڃان يار ٻيو ڪو ڏسي انهي کي ڦاسايان جنهن 50,000 چيو. آهي چنڊو آسودو لڳي ٿو يا جوا بوا کيڙدو آ. بس هي گڏهه کپائڻ آيو آ ٻي ڪا روزي ڏسون هاڻي هي وري ڇا آهي ابا هي ڇا مسئلو آ. ابا هي کپائڻو آ سائين. اسان کي بلا آهي اسان جي سائين. ڏهن جي جاء تي 20 مانيون گهري ٿو مهانگائي جو دور آ سائين. ها ڇا کائيندين؟ ماني کائيندم 10. 10؟ نه ته ڏني. هي ٿيندا ڇا ٿي؟ ٻاهر آهن. پوء چنڊا گهٽ کا تڏهن ته پڙي تي. ڪهڙو ڪم آ ڇو ڪم آ؟ مهانگائي لڳي پئي آ. اسان ننڍڙا مڙس آهيون سائين ڪيڏو نه هو ته گڏهو ڪري کپايو اٿئي، هن کي ڇا ڪري کپايون؟ مان هن وڙهندم. ڪنهن سان وڙهندين؟ تنهنجي ڀاء سان وڙهندم. ماني توکي ملي نه؟ پنج ڏني سلي. پنج ڏني اٿئون؟ ها. به ٿوريون آهن سائين، هي ڏسو. ڳالهه ٻڌو ته پڙي تي توکي کپايون ٿا. ها. جيڪو ماني توکي گهڻي ڏي انهي جي حوالي ڪيون. ها ڪيو سدا 10 من کائيندم. ماني کان علاوه ٻيو ڪم ڪار ڇا ڪندو آهين؟ ڪجهه نه ڪندو آهيان، کٽي ويٺو هوندو آهيان. بس ڇڙو ماني کائيندين؟ ڪنهن کي نڀاڳ کڻندو توکي وڙدا. اچ من ڏسون من روزي آ منهنجي 200 ڪميشن ٿيندو. کوڙ ابا کوڙ، هي کپائي ڏي ڇڙو بس. اچو هن کي ڪاهي جو گڏهه جي روپ ۾ ماڻهو کي صلاح ڪري کپي. ڪوهر بياض جائي ڪوهو آ ڇا؟ اوئي ماني ٿوري ڏيندل ماني. ٻڌ پاڪستان ۾ اهڙا ماڻهو ته نه آهن سونڊان. آمريڪا جو آ لڳي ته سونڊاني ٿو مانکي. نه سائين نه. اچ اچ آ آ هلي آ دا هلي آ هلي آ هلي آ نئين شيء پڙي تي آئي آ. هلي آ بابا هلي آ هلي آ هلي آ انسان جي روپ ۾ جانور انسان جي روپ ۾ جانور. هيڏي هيڏي اڳوڻي گڏهو تون نه وتو آ هي هي شيء ڪم جي ٿي. هن ۾ ڪوالٽي اها ٿي مان ڏسي وڃان ڪپڙا پاڻ ڌوئي ڏي ٿانو ڌوئي ٻوهاري ڏئي کٽان اندر ٻاهر ڪرئي بس هن کي تڪليف اها ئي آ رڳو ماني ڍؤ تي کارائيس. واه واه ۽ وضو ڪرائيندو مان کي؟ هر شيء ڪرائيندو سائين هي. وڏي ڪم جي شيء آهي. ها ڏسيس. باڊي مٿو. زبردست ابا توکي کپي؟ ڪهر پيا آهي جهلا هلو حرام آ. تون ڪهڙو ڪوندي تي. ڪم جو آهي ڪم ڪار ڪو. ته ڪوڻ شيء ايندي آ ڪم واري شيء ايندي آ. اڙي ڪو گڏهو به ايندو آ پوء ان کي ڪوبو آ ان مان ڪم. آهي سموار ڏي ڇا ميان. يار ماڻهو آ ماڻهو آ صاحب. بابا هن جو مطالبو اهو آ جيڪو ماني هن کي گهڻي کارائي ان جي گهر هليو ويندو. يار سيمپل ڪهڙي ۾ وٺو ٿا ڪهڙي سيمپل مان ٿو گڏهه جي ۾ ڪوهين جي ۾ سان جي ۾ خبر اٺ جي ۾ گو اها ته پڇان ٿو رڇ جي ۾ خبر ته پئي نه ماکي. ماکي لڳي ته پاڏو ٿو. پاڏو آ. ها. پاڏو ته بيمار به اسان جو ڏاڏو پوء اهو نه ڏيندو. اڙي پوء ڍڪائينديس نه گڏهه گاڏو. ها. ها 50,600. ماني گهڻيون؟ 10. 10. پنج مان پاڻ ڪمائيندو نه ايڏا. جيڪو ڀاڱي سان ملي مان سان کائي ته ٺيڪ. تون ريٽ ڪر. رقم گهڻي اٿس؟ 50,600. پنج ماني به گهڻي 50,600 به. پوء ڪم ڪيڏا ٿو ڪرين؟ ڇڙا 600 ها ڪي نه؟ ڪم به ڪيترا ڪيو؟ هر شيء ڪم ڪندو ئي اندر ٻاهر تون جيڪڏهن وڃين به هي سنڀاريندو. ها. ها وڏي ڪم جي شيء ٻارن جو جاب نه کڻندي ٻارن. نه. اندران جو کڻندي. ها. اندران جو. پوء يار مان ٻاهر ويندو ڪرڪيٽ تي متان اچي سگهي. ها ڪم جو ٿي. پوء مان کي ڏي لک روپيو. ڇڏ ڇوڙ هل مان. هلو لک هلو هلو نه سڃا. لک ڇڏ لک 50,000 بس. لک 50,000. 1.5 لک. 1.5 لک. 2 لک. 2.5 لک. 2.5 لک. 5. 5 لک. 11.5 لک 11.5. 11.5 ابا ڊن ڊن ابا ڊن ڊن. 11.5. هن کي ڏيندا سائين اسان هن کي. بابا 11.5 ۾ تنهنجو آ. ماني به کائيندو ئي ويلي تي 10 فيٽر به پيندو ٿي. پوء ناهي وڻندو ته. ڪهه روپئي. ها. کير گهڻو هجي؟ اڌ ڪلو. نمڪول پيندو آ هو مينهن وارو. مينهن وارو. مينهن وارو مينهن وارو ها. فل اڌ ڪلو نه. هلا مال گابو هٿ. هل با ڇڪ هلا روزي ڏي. ڀڄ نه وڃي. هلو با هلو. الله جان ڇڏائي ڀيڻ 11 لک ماڻهو جي مهاڏو به نه اٿس.